دل جي زبان جنهن جي فڪر ۾ آهي، ان سان اقرار ڪرڻ کان ڪيٻائي ٿي. مون ته پنهنجي دل تنهنجي حوالي ڪري ڇڏي آهي ڪرن. جڏهن به توهان جي دل چوي، ابرار پٽ جي هٿن تي ميدي هڻي ۽ موڙ ٻڌي هليا اچو. جيڪڏهن آئون اها شادي نه ڪيان ته پوء؟ شاديء کي تون مذاق نه سمجهه ڪرن. تون حڪم ته ڪر، مان هاڻي جو هاڻي ان کي ختم ڪري ڇڏيان. جڏهن تنهنجون بيوفائون ياد ٿو ڪيان نه ته هي سينو سڙي ٿو پئي. ڪرن ته اسان جي لاء مري وئي. مون کي خبر نه هئي ته ڪرن نانگڻ آهي. دنيا جي اڳيان منهن کڻڻ جهڙو ڪونه ڇڏيو آهي ڪرن. سڄو ڏينهن هجي سسڪڻ ۽ ماڻهن جي غلامي ڪرڻ. مون کي لڳي ٿو ته ڪرن پنهنجو گهر پاڻ تباهه ڪندي. سلسلا محبتن جا سلسلا.